ناظرين توهان کي ٻڌائيندا هلون ته شرافت راجپوت ايڪشن ڪميٽي طرف کان پريس ڪلب عمرڪوٽ تي شهيد شرافت جي قاتل جي گرفتاري لاء بک هڙتال ڪئمپ قائم کي اڄ چوٿون ڏينهن ٿي ويو. هڙتال جيڪا غير معينه مدت تائين جاري رهندي ۽ اڄوڪي هڙتال ۾ عمرڪوٽ جي سياسي سماجي ڪارڪنن، وڪيلن، سول سوسائٽي جي شاعرن، اديبن ۽ صحافين شرڪت ڪئي. ايڪشن ڪاميٽي جي ميمبر حاجي ساند، عدنان راجپوت، گل بجير، محمد سومار، قادري بجير، ڪامريڊ نرمل مينگهواڙ، حاجي لياقت راجپوت، عمران علي ڪنڀر، ناهيد حسين خٽڪ، انجنيئر ڪانجي مل مينگهواڙ، اهل تشيع جو وفد، سيد عباس علي شاهه، علامه ارشاد علي عرفاڻي، عمرڪوٽ بار جي وڪيلن ايڊووڪيٽ اعجاز علي هاليپوٽو، ايڊووڪيٽ نواز علي آريسر، آزاد لال حسين، محمد اسلم مهر، واپاري اڳواڻ عبدالغفار ناگوري، ايس يو پي جو وفد، مير معشوق پلي، وسيم خاصخيلي، غلام فاروق خاصخيلي، شاهد ساند، ميگهه سماج سٿ جي وفد، تيرٿ ساجن، پونم مينگهواڙ، ميهاجل مينگهواڙ، قومي عوامي تحريڪ جي Sher Muhammad Palli, B I F وڪيل لال ڀيل، عارف ڀيل، راجپوت برادري جي وفد، سرور علي راجپوت، الطاف علي راجپوت، رانا علي رضا راجپوت ۽ ٻين شرڪت.